رب نے شان ودایا غوث اعظم دا رب نے شان ودایا غوث اعظم دا رب نے شان ودایا غوث اعظم دا رتبہ خاص بنایا غوث اعظم دا رتبہ خاص بنایا غوث اعظم دا دیو دیاں ڈبیاں ہویاں بیڑیاں سردیاں نے جس نے نعرہ لایا غوث اعظم دا جس نے نعرہ لایا غوث اعظم دا رب نے شان ودایا غوث اعظم دا اور قابل غور شعر ہے قبلہ امین صاحب کہ اس منگتے نور رب بھی خالی موڑ دا نہیں اس منگتے نور رب وی خالی موڑ دا نہیں اس منگتے نور رب وی خالی موڑ دا نہیں جس نے واسطہ پایا غوث اعظم دا جس نے واسطہ پایا غوث اعظم دا رب نے شان ودھایا غوث اعظم دا رب نے شان ودھایا غوث اعظم دا جس نے ورد پکایا غوث اعظم دا جس نے ورد پکایا غوث اعظم دا رب نے شان ودھایا غوث اعظم دا رب نے شان ودھایا غوث اعظم دا رتبہ خاص بنایا غوث اعظم دا رب نے شان ودھایا غوث اعظم دا ماشاءاللہ کہ میں بے بس ہوں میں بے کس ہوں میں بے بس ہوں سن لو میری پکار میرا غوث اعظم جیلانی میں بے بس ہوں میں بے کس ہوں سن لو میری پکار میرا غوث اعظم جیلانی غوث اعظم آج دکھا تو چلوا اپنا حسرت کر دو پوری میرا حسرت کر دو پوری ہادیوں
سردار حضرت غوثِ اعظم جیلانی، غوثِ اعظم جیلانی. اور بڑا مشہور واقعہ قاری صاحب اس پہ یہ شعر سماعت فرمائیے گا کہ 12 برس کی ڈوبی کشتی آپ نے پل میں ابھاری، محبوب سبحانی ہو تم یہ ہے شان تمہاری، یہ ہے شان تمہاری کہ ولیوں کے گلشن میں آئی، ولیوں کے گلشن میں آئی آپ کے دم سے بہار، میرا غوثِ اعظم جیلانی، ولیوں کے گلشن میں آئی آپ کے دم سے بہار، میرا غوثِ اعظم جیلانی. اور غوثِ قطب ابدال کلندر آپ کے در کے سوالی، جس نے جو مانگا وہ پایا، لوٹا کوئی نہ خالی، لوٹا کوئی نہ خالی، کیونکہ بھٹتا ہے حسنین کا صدقہ، بھٹتا ہے حسنین کا صدقہ، دیتے ہیں سرکار حضرت غوثِ اعظم جیلانی. اللہ اللہ ان کا رتبہ سب ولیوں میں اعلیٰ، سب نبیوں میں سب سے افضل، جیسے کالی کملی والا، کالی کملی والا، پھر ایسا رتبہ ایسی عظمت، ارے کون کرے انکار، میرا غوثِ اعظم جیلانی. میں بے بس ہوں، میں بے کس ہوں، سن لو میری پکار، میرا غوثِ اعظم جیلانی. واہ واہ، سبحان اللہ سبحان اللہ، کیا کیا.